باب غزوة ذات القرن وهي الغزوة التي أغاروا على جفاح النبي صلى الله عليه وسلم. رسول الله صلى الله عليه وسلم بخان وشراكا بيت المال بخان ببقي سريدل ذات القرن بتوي دي غطفانيان وسلنس ديوا وهي الغزوة التي أغاروا غطفانيان وأغاروا كده بير بغطفانيان وثلاثة كما غطفانيان وباكا وردوليوا على لقاح النبي صلى الله عليه وسلم غنبر مبارك وكوفو لقاح الفيكوخ يتاوي لقاح الجنة ذات خيبرنا درو دي مان كيبا هذا پیغمبر مبارک کو نبی نبی فرمان وی تو بسیشا وبه قال حدثنا قتيبة بن سعيد قال حدثنا حاتم عن يزيد بن ابي عبيد قال سمعت سلمة بن الاكوع رضي الله عنه يقول خرجت قبل ان يؤذن بالاولى وكانت لقاء رسول الله صلى الله عليه وسلم ترعى بذي قلب قال فلقيني غلام لعبد الرحمن بن عوف فقال اخذت لقاء رسول الله صلى الله عليه وسلم وقلت من اخذها قال الاطفال قال فصرفت 3 صرخات يا صباحا قال فاسمعت ما بين لابتي المدينه ثم دفعت على وجهي حتى ادركتهم وقد اخذوا يسترقون من الماء فجعلت ارميهم بنفسي وكنت راكيا فاقول انا فلك وعي بهم يوم الداعي وارتجل حتى استنقذت اللقاح منهم واستلمت منهم 30 بردا قال وجاء النبي صلى الله عليه وسلم والناس فقلت يا نبي الله قد حميت القوم وهم عطاش فابعث اليهم الساعه فقال يا ابن الاكوع ملكت فاسجح ثم فرجعنا ويوفني رسول الله صلى الله عليه وسلم على ناقته حتى دخل المدينه. هو قبل ان يؤذن بالاولى الاولى صلاه الظهر مرادفه او سوق الصباح غير ورد الاشتيشي وكانت حين ترعى سريد المدينه قالت كي ملاقي غلام عبد الرحمن بن عوف فقال اخذت لا شوي وتحت ولا شوي حين قلت من اخذها قال الاطفال اهل الاطفال ولا تقدرها فصرفت الشغل من والدري شغل یا صباحا یا صباحا دا مطلب در کی صباح کے عملہ کئی دا دشمن عموماً چا عملہ کئی کم وقت ہے کئی دا صباح و دیکھ اشارت ہے کہ دشمن عملہ کردہ فاسفعت ما دون تیزا چنوالا کہ ما آواز اور ما بین دا دو درون مدینه تا یو لابا دا ساون دا یو لابا دا عیر دا طول مدینه دا میں آواز اور ثم اندفع کو منڈا میں علا وجهی ماما منڈا میں حتی آلان دل تلبینا وقد أخذوا لي ولاد رسيدلو يستقون من المعنى لسيرابو دوغونا وخالين سيرابو والوزان فجعلت أرميهم بنبلي ما بغشوا يستل نبل مفرد دي اسم جمل وتوانا أو مفرد السهم دي اسم جمل وكنت راميا دويشتنتو وأقول ما رجوي أنا ابن الأكوع الأكوع زوي مستغمى منهم دي اليوم يوم الرزعي ننرد هلاك دا کنجوسان دا يوم هلاك الرزع رزع ستوي لكيگي رازع او رزيع دا اتوي رازع او رزيع ودي توجي نمور بيس كنا دا دا سخي ساري صفت دي كم سخي چيغا دا گڑي او دا بوخي دا اولاد دي نبا خلا بيس كي ويكا پلوخي كي لشن نو دا غراريز دا گاونديان قوي نو بيا برانا بيا وارد Desa, sa'yo ipaliklaro niya ba yun? Kita tahu ya? Cerita sebelum no pakula de peleshi. Winter bagi kawandian kawuri kaya wala na February. Hukum kita dada ko yoda se de peski. Ako to pajuta mirade da se de peski. Dar bagi kawandian kawuri. Anita razia aw razia. Bukan just demonstrasi. Nanti berada harakat dan kejusian lah. Marajwe, raja cetakia berabari wajah syariah ini. Aw bas agili ke ini awal ini markeri wasarani. Terakhir mekredawina lekhe. Betul impre boleh utakdir. Aw ya, juga mau kasi mandawala. No tahui sadaruna, no sadar ke banda manda nishi wali druni. No ipasalar ke mete hasil kan dev sadaruna. Man, oye, ये सादर वैसी का दो बजे तक ये सादर बजे से बोले तो वहाँ पे काम है साउदर चुका हुआ है तो ये तो सभी लेता जो कोई काला जाए ना इज़ाम ना वरना सुखाले को सरू वक़्त दिया ना मिला अधहमें तो कौम खालक ने कौम ना मने करे कौम का वो ना में मने करे बेस करे मने में करते की कौम ने काशम फबरा उस वक़्त मरी साथ लखकर लेगा وقال يا ابن الكعب ملكت زان رسول خان مالك فاصبحنا بك
अव्वल रिवायत के राजी के हुजूर पाक तो फरमाया कि कौम कली तरह से दे और कौम वाला उसूल अकबर खालक में बसिया हुआ है वापस जो मदीने था और ज़लदीद फ्रम मकबला का मुबारका और सुम्मा दखलना मदीना था और यह सहाबी तो नजर वाला थे और बसे शमाना से Abu Bakar Khaybar बस दा रसूलुल्लाह मुबारक से करा अपनी रसूलुल्लाह होगा वज़ी क़ैदा के सुलह हुदैबिया से पछवाना वज़ी हज के 13 शवा नो बस पैगंबर मुबारक गुज़ार करना ताले बकावना तो खैबर था उस बता सुता बोल है मरिया तासो मुफा गलबे खुद के तमके मुशरिकात का आवाज है और वहां में खंदक के जालिमान और जबरी उठनो बिज़दा अफानियानी वसर मरगरी के वाक़े में किया और इधर खैबर भी में कजरी बदल हुजूर पाक वसल्लम रसूल तेरी स्वर्ग दस्ता का शान तेरी रसूलुल्लाह मुबारक सल्लल्लाहु अलैहि वसल्लम स्वर्ग दस्ता बियादउ वसवा शाह सवाना स्वर्ग दस्ता बियादउ वसवा शाह सवाना और उम्महातुल मोमिनीन के बाद वसरा उम्मे सलामा और खैबर मदीने मुनव्वरी तकरीबन 170 किलोमीटर है 170 किलोमीटर और यो मुस्लिम खैबर ने नबी जोड़ शेवे और यो जोड़ खैबर ने ये नबी द खैबर यदीद में और जोड़ द खैबर कदीम है न्यू खैबर दा नबी जोड़ शेवे दे बेहतरीन सिटी वाली वो शेवे दाला और जोड़ खैबर उम्मत का पूर्णाली दौर करीमा ज़नन वक्त के सबब है तफसीर में हमने कहा है कि ذکر दे दे मलागा ने जोड़ी का तरीके और की उसका पर दूसरा वीडियो कर दे दमा نزاق البصير شابا وبه قال حدثنا عبد الله بن مسعود عن مالك عن يحيى بن سعيد عن بشير بن يسار ان سئل النعمان رضي الله عنه اخبره انه هرم عن النبي صلى الله عليه وسلم عام خيبر حتى اذا كنا بالصحراء وهي من اتنا خيبر صلى الله عليه وسلم بعد ذلك دي هي اتنا خيبر لا ديلا صلى العصر ثم دعا بالازواج توصيف فلم يؤت الا بالسبيل فجاء رسولنا ستوان وامر به فسر فاكل وكلنا ثم قام الى المغرب فمزمز ومزمز ثم صلى على بالنوازل مسألة وكرا شبته وبه قال حدثنا عبد الله بن مسعود قال حدثنا حاتم بن اسماعيل عن يزيد بن ابي عبيد عن سلمة بن الاكوع رضي الله عنه قال خرجنا مع النبي صلى الله عليه وسلم الى خيبر فسرنا ليلا فقال رجل من القوم لعامر بن عامر قوم عامر ذوي سلمة بن الاكوع قبل نمدي يا عامر وتابع عامر سلمة بن الاكوع تردي قلت تردي ألا تسمعنا من ملهانك تقبل شعار نورك دي شاعر وقال عامر رجلا شاعرا ونهاد وتقول إشارة ذلك أكثر بكي بني خير كهان ذلك وتمنهاد ننادل بيحدو بالقوم ولقوم وديبي يعني تتوي ذاك إشعار الدوري تسريع وصفر شوي وصابي وصرف شوق وصرف دي سندا بني سري زوري قربان يقول وحدي سوي اللهم لولا أنت لا عبد ابن رواحة شعر تبدو رفاق فخندق كبير اللهم لولا أنت ما اهتدينا ولا تصدقنا وصلينا فاغفر فداء لك مستعد قربان من استاذنا ما أبقينا تزوج مجردي وثبت الأقدام إلا قينا أو وألقي الأقوى وواجه حدود بنا علينا إنا إذا يسيح بنا فمن أواد شير الكفر كافرا به أبينا إنكار وبالسياح عولوا علينا والصباح كذي خلقوا حملة كذي فرموا تعبير أصل كذي يوم المدر مختلف تابع خندق إذا كان مبين أغيك بدء فبالصباح الصباح وقت أولوا بني محمد كذا और इस्तियाह के ऊपर जड़े वाली के मुसलमान मुकाबले ला फकात आवाज है तो मन हादस साहिब सब किला उहान खड़ी ता खुदी वही खुदी सर उहान पा शौक वाली वे आमिर इब्न अकवाली वे रहमहु अल्लाह के रहम के तब हुजूर पाक मुबारक ने जिहादी सफर के दाखिल के हुआ था तब इशारा व शहादत तब मिशन हुई व मौजूदा था شكرا جهاد سفر كده رسول الله عليه وسلم يا رحمه الله يا يغفر الله له وتوجه إشارة شهادة بس بدي تحرك ويدا نزل فقال رجل على عمر تقوم وجبت شهادة الواجب في النبي لو لم تعتنا به ولد مولى بدنا ولا لا بدنا به كان
kata dia dapat Allah terap Nabi. Menjawab aku di zahiri sebab pada nazar Muhammad. Setiap nazar zahiri sebab pada yang saya mufasa hazar kalari hatta sahabat nama masam terus atau rasulullah. Kemudian Allah yang dapat kata saya berba alaihi sahabat. Lekin Maulana Syekh dah balang kalagan ini seperti itu kalaya lo insyaallah. Kan? Dia kalagan ini. Tadi pun beritahu ni kan. Pada maaf senatu isbagi dari bukan masa apabila ada bosque ada di putihan alihim atau kaduliran kasiran urune balik bakal sama ahli diran ada ayat yang diulang qalu ala lahmin qala ala ay lahmin qalu lahmu tahmul ibn siyaw ya ana siyaw uranikha jadi unsi mandina wahshina ihtiraz qala nabi sallallahu alaihi wa sallam bike waksiru hada numat ke فقال يا رسول الله قول نقربها من أبونا وحبيه ونخبره إن قال أوضع على الناس كيف ذاك ولما تصافى القوم يقوم يوم تلتقون يوم لا بد لدغير وذي ولقاء تشبيه جاء قدر في الوذي لو كان كل دعوة من الدعوة لا شاعر نقصر الباقي وبردل يهودي هو هي غيره ثم يرجع أثر كرنا أبدا حكاية هذه من ديري dan kalau wapas kedera zubab dan turi dah orang saya dah zubab dan turi dah sar عند ربنا عاملنا وما تمر لا إله ولا بيغمبر بيشر بيوه كان سيد قال فلما قبلوا جوابته سلام هوي قلت ما لم سبجد ولا ما لا سيدي وليه قال ما لك قلت له بذاك بمفلان لأن القرآن قال ذاك عامل حمد عمله قلت كشيوك تقبل دانا مرشو قال نفسك كذب من قاله إن له لأجرين سو سوا بشو وجمع بين إسماعيل وقت ذات إنه لجاهد مجاهد جاهد سر مجاهد سو بالتأكيد جو سو بنا جاهد مشقت إبلير كره جو مجاهد في سبيل الله قل علوي دير كم يوم علوي دي في مشابه ده مثل دليل ده تسر مشابه في دين الشغل ده مثل مشابه نشتا ولمولانا وأجره يوم ذات الشهيد شو ويوم ذات إذا لاس شهيد شو دي غريب بلوه أرمان دار والبسيطة نجهادي مسألة كي يوم ذات إذا دار لگي كذا كل مرغرينا لگي بغلته هذا شهيد دي والبسيطة به قال حدثنا قتيبة قال حدثنا عاصم قال نشأ بها كم علوي جون دير كره بها بدي مدينة के मिसल ज़्यादा पशान थे शाबते ये बात उलमा में सदाई कर रहे हैं ये قال حدثنا عبد الله بن يوسف قال أخبرنا مالك بن قبيل عن أنس رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم أتى خير ليلا وكان أيضا على قوم بليل لم يقوم حتى يصبح فلما أصبح فرس اليهود عموما كان غامي مملكة ما جرى كذا وعموما كذا فلما أصبح خرجت اليهود بمصاحيهم وجاريانهم بالجو أو مقاتل بچه itu tapi ada kan bacanya dah kejuli begini dia baca membuat baca kejuli bagi halak kajian dah berdua bagi dah kejuli dah mezar dah paham juga kalau malah ujung dan dalam bayan dah tak sampai kita banu Naziro banu Qainuqa قال محمد هذا محمد ولا محمد صلى الله عليه وسلم والخميس هذا الخميس يا رأينا الخميس وما تعرف إذا اخترت خميس ولا ويسوي لك فقال ثم خرب الخيبر أهل الخيبر إلا إن أذن بساحة القوم الميدان القوم نصار البدو صباح المنذرين صباح الجوع مراد والبسيطة كافر المنذرين كان وبه قال أخبرنا سلمة بن فضل قال أخبرنا أولية قال حدثنا أيوب عن محمد بن سيرين عن أنس بن مالك رضي الله عنه قال صبحنا خيبر مكرها فخرج أهلها بالمساحي فلما رسوا بالنبي صلى الله عليه وسلم قالوا محمد والله محمد والخبيث فقال النبي صلى الله عليه وسلم الله أكبر خربت خيبر إنا إذا نزلنا بساحة قوم فساء صباح مدري فأصبحنا من لحوم الحمر فنادى منادي النبي صلى الله عليه وسلم إن الله ورسوله ينهيانكم عن لحوم الحمر فإنها رجس. وبه قال حدثنا عبد الله بن عبد الوهاب قال حدثنا عبد الوهاب قال حدثنا أيوب عن محمد عن أنس بن مالك رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم جاء أبو جهل فقال أكل بحكم فسكت ثم أتاه الثاني فقال أكل بحكم فسكت أتاه الثاني فقال فقال أكل بحكم فأمر مناديا
فنادى بالناس ان الله ورسوله ينهيانكم عن الحقوق الاهليه فاخفي بالقدور وانها لتذكر باللحم. به قال حدثنا صلى الله على سيدنا محمد وعلى اله وصحبه اجمعين. Oke, kembali nanti dia lawan timpawa. Pada dalam dalam perjalanan di hari ini mari supaya sandur di bawah jalan timpawa. Untuk lebih marah dia dan kita mungkin akan margere pada masalah ke kerja ke mori di marah. Kalau berjalan